بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة صاد ماذا بني خالصة تم تبارك خالصة من دون الناس पुन्हा पूरा करो فتمنوا الموت إن كنتم صادقين. अब हम पूरी आयत पढ़ते हैं. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا من دون الناس خالصة من دون الناس وقف سيد नहीं करना الناس فتمنوا الموت إن كنتم صادقين. ولن يتمنوه لن يتمنوه نو को लंबा नहीं करना दोबारा ولن يتمنوه नहीं आप पढ़ो जी ولن
गुन्ना आपने पूरा नहीं किया, पढ़ से लिए दोबारा पढ़ो। वलन यतमन्नऊहु जी। अबदन बिमा क़द्दमत अबदन बिमा मोटा पढ़ना है, क़द्दमत। क़द्दमत फिर पढ़ो अबदन बिमा क़द्दमत बिमा क़द्दमत أيديهم والله عليم بالظالمين अपने बीस जवाब पे सीटी ना है। بالظالمين ولن يتمنوا أبدا بما قدمت أيديهم ولن يتمنوا أبدا بما قدمت أيديهم والله